دحري ازي اتوم وتهدرات بيلاطوس إيسوس عبيت منقسي وسيدهم بزلو نتسراويت أبو أكبو كدانو قفيفهم كاقي حبارنوس كدانو كابو شوخ أخليل تاني قمون أبرسو دفؤلو أبي منا إدو الزنجي أتحيزهم كأبكر من داتم بركخو سلام ونقوس أيهود نابل يلا قصولو نبرو طوف دما بولو نتزنجي أحد قوم كأرؤس وقعوه مسألة قصول الدمانة تغيح بارنس كانتم كداون تخدنوه كساقلوه وصدوه كواسو خلوه دما سمون سمو حادك ارناوي سبعي رخبو مو نمسكال يسوس كتصورا قددوه قالوا قتا ترقمو قحام حام رأس تباهيلو نابد الصواع سفرا مسبصحو حاموز تحاوس مسيس وين كساتي هابوه نسخات عيمو مستاي أبي مسقلوا خانة خداونتو عجا أو ديقوم تماقلوا أبو تقميطهم كا يحلوا نبرو أبلعلي رؤس دما إزي يسو نقص أيهود يزبير نايك السوء صحف أنبرلو شعو مسو كلتا قحالوت حدا بيمانو حدا بساقامو تسقلو تام بطقو زحالفو زنبور دما رؤسهم إنا نقنقو أتان بيت مقدس أفريسكا بسلست معاتي تهنس اسكان رسخ أدحن ودي أملاخ انتدا خوين كاس اسكا كام مسقل ورد النابولي صرفو نبرو كمود ما تملكانا كانت مسما مهران حقش ما قلتاتن كوينوم نخالوات أدحاني نرسقنا كدحن اي كالن نسو نقوس اسرائيل انتدا خوين اسكا حجي كام مسقل ورد نحنا خابوخ نأمن نسو بأملاخ تأمينيو أنا ودي أملاخي أون إلو يمو زفقرا انت دا اخوين اسكا حجي يدحنو النابول يلا قصلو نبرو كم خائتهم مسوس تسقلو قحالوت يلا قصلو نبرو انه كافر كمعال تجمرو كساعتاش عيت ساعات بالظلم مدرس المته بتاش عيت ساعات ابلو إيسوس إلهي لما سبقتاني النابل بعبي دمسي جرحي ازي كا املاخي من تحدك كاني مالتيو قال يوم كابتم أبوك أي موم زنبورو سبات نزي مسامعو زيس إلياس يصوع زلبلو شعو حدا كاب آتم قوي سفن قوسيدو أم مسيس آليخو أب زنجي أسيرو كاستيا أقربلو قال يوم قنا حدا قو إلياس مسيو كادحنو انت خوينو كن رئينا بلو يزو كان بحدش بعبي دمسي جرح نفسه دما وسط وتهدرا دمان أبوشتي اتي أدراش مالتنا بيت فردي أتوو نمزلقت سراويت دما أكبوو كيح خدان كدانوو أكليل أشوختاني قوم كا أبروس دفولو سلام نعخا أونوغوس أيهدنا بولو كإيد كنسولو جمرو روس دما بزنق وقعوو طوف بللو تنبرك خمون سقدلو مسال لاقصلو نتقيح كدان كنتيتم كدان كدانوو كساقلوو وصدوو نحدي حلافي من قدي سمؤن قريناوي أبو اسكندروسن فروفروسن كاب وفري كأتو خلو مسكالو كتصرلو أقددو يسوس دمان أبقول قوتا ترقامي وحم حمر ستباهيل نابز صوع بوتا وصدو مسكر بيتحاوس ويني كسات دمهابو نسو قنا أبي شعو ساقلو ببس حيطام انتي كفلت خانتي كداونتو عجاو دي قوم تخافلو كساقلوا خلوها سالساي ساعاتنا معالت نبره نقوس أيهود زبل صحوف كسونا قبل علي رأسو نبره مسوخا خلت خطرتي حدي بيمانو حدخا بصقا مساقلو اتي مسعمستي تقصر الزبل صحوف تفصمي اتنبو زحالفو دمار رأسهم انا نغنقو اي اتان بيت مقدس التفرصو بسلسة معالتي اتهانصو اسكن رسخ ادحن كم اسكال ونورد انا بولو يصرفو ونبرو كم خالي كانت مزمهران حقي خوينا من خالوت ادحاني نروس قنا كدحنا يكل النسو مسيح نقوس اسرائيل انت خوينو رئينا كنأمن سي
እስከ ሕጂ ካብ መስቀሉ ይውረድ እናበሉ የላግጹሉ ነበሩ። እቶም ሙሱስ ተሰቕልውን ይጸርፍዎ ነበሩ። ፍርቂ መዓልቲ ምስ ኮነኻ ክሳብ ታስዓይቲ ሰዓት ኣብ ኩላ ምድሪ ጸልማት ኮነ። በታስዓይቲ ሰዓት ካ ኢየሱስ ብዓብዪ ድምፂ ኤሎሄ ኤሎሄ ላማ ሰበቅታኒ ኢሉ ጨርሐ። ትርጉሙ ድማ ኣምላኸይ ኣምላኸይ ንምንታይ ሓደካኒ ማለት እዩ። ካብቶም ኣብኡ ደው ኢሎም ዝሰምዕዎ ዝነበሩ ኸ ገሊኦም እንሆ ኤልያስ ይጽዋዕ ኣሎ በሉ። ሓደ ግና ጎዩ ሰፈንገ ኣብ መጺፅ ኣሊኹ ናብ ዘንጊ ኣሲሩ እስከ ሕደጎ ኤልያስ መጺኡ ከውርዶ ክንርኢ ኢና እናበለ ኣስተዮ። ኢየሱስ ከዓ ብዓብዪ ድምፂ ገዓረ፣ ነፍሱ እውን ወፀት። ንኢየሱስ ሒዞምዎ ክኸዱ ከለዉ ከዓ ንስሞን ቀረናዊ ካብ በረኻ ከኣቱ ከሎ ሓዝዎ። ነቲ መስቀል ኣሰኪሞምዎ ከዓ ደድሕሪኡ ከም ዝስዕብ ገበርዎ። ብዙሕ ህዝቢ ከዓ ይስዕቦ ነበረ። ኣንስቲ እውን ዋይ ዋይ ይብላሉን ይበኽያሉን ነበራ። ኢየሱስ ከዓ ናብኣተን ግልጽ ኢሉ ከምዚ በለን፣ ኦ ኣዋልድ ኢየሩሳሌም ምእንቲ ርእስኽን ምእንቲ ደቅኽን እንዳኣብኸያ እምበር ምእንታይሲ ኣይትብከያ። ምኽንያቱ መኻናትን ዘይወለዳን ማህፀንን ዘጥበዋን ኣጥባትን ብፁዓን እየን ዝብሉለን መዓልታት ክመጻየን። በቲ ግዜቲ ንእምባታት ኣብ ልዕልና ውደቑ ንኹርባታት እውን ከውሉና ብምባል ክጅምሩ እዮም። ኣብ ጥሉል ኦም ከምዚ ካብ ገበሩስ ኣብቲ ንቑፅ ደኣ ከመይ ክኸውን እዩ? ንክልተ ካልኦት ገበርቲ ክፉኣት እውን ምሱ ክሰቕልዎም ወሰድዎም። ቀራንዮ ኣብ እትበሃል ስፍራ ምስ በጽሑ ኣብኣ ሰቐልዎ። ነቶም ገበርቲ ክፉእ ከዓ ሓደ ብየማኑ ሓደ ብጸጋሙ ሰቐልዎም። ግዜ ስድስቱ ጲላጦስ ነዚ ዘረባዚ ምስ ሰምዐ ንኢየሱስ ናብ ወፃኢ ወሲዱ ኣብቲ ብዕብራይስጢ ገበታ ዝበሃል ጸፍጸፍ ኣብ መንበር ፍርዲ ተቐመጠ። ድሮ ፋሲካ እታ ፍርቂ መዓልቲ ኣቢሉ ነበረ። ንኣይሁድ ከዓ እንሆ ንጉስኩም በሎም። ሽዑ ንሳቶም ኒዮ በሎ ስቐሎ ኢሎም ጫው ጫው በሉ። ጲላጦስ ከዓ ንንጉስኩም ዶ ክሰቕሎ በሎም። እቶም ሊቃነ ካህናት ከዓ ብዘይ ቄሳር ንጉስ የብልናን ኢሎም መለስሉ። ሽዑ ንኢየሱስ ክሰቕልዎ ሓሊፉ ሃቦም። ተቐቢሎም ድማ ወሰድዎ። መስቀሉ ጸይሩ ናብቲ ሓምሓም ርእሲ ብዕብራይስጢ ድማ ጎልገታ ዝበሃል ስፍራ ወፀ። ሓደ በዚ ሓደ ወገን ሓደ በቲ ሓደ ወገን ድማ ሰቐሉ። ንኢየሱስ ከዓ ኣብ ማእኸሎም ሰቐልዎ። ጲላጦስ ድማ ጽሑፍ ጽሒፉ ኣብቲ መስቀል አንበሮ። እቱ ጽሑፍ ከዓ ኢየሱስ ናዝራዊ ንጉስ ኣይሁድ ዝብል ነበረ። እታ ኢየሱስ ዝተሰቕለላ ስፍራ ጥቓ እታ ከተማ ነበረት። ብዙሓት ካብ ኣይሁድ ድማ ነቲ ጽሑፍ አንበብዎ። እቱ ጽሑፍ ብዕብራይስጥን ላትየንን ግሪክን ነበረ። ስለዚ እቶም ናይ ኣይሁድ ሊቃነ ካህናትን ጲላጦስ ንሱ ባዕሉ ዳ ኣነ ንጉስ ኣይሁድ እየ ከም ዝበለ ዳ እምበር ንጉስ ኣይሁድ እዩ ኢልካ ኣይትጽሓፍ በልዎ። ጲላጦስ ከዓ እቲ ዝጽሓፍክዎ ጽሒፈዮ ኣለኹ ኢሉ መለሰ። እቶም ወታደራት ግና ንኢየሱስ ምስ ሰቐልዎ ነቲ ክዳውንቱ ወሲዶም ንሓደ ምእንቲ ክበጽሖም ኣብ 4 መቐልዎ። ነቲ ቀሚሹ እውን ከምኡ እቲ ቀሚሹ ግና ካብ ላዕሊ ክሳዕ ታሕቲ ኩለንተናው እኑም ነበረ እምበር ስፋይ ኣይነበሮን። ንሓደ ሕድኦም ከዓ ንዝበጽሐ ክበጽሖ ዕጫ ደኣ ነውድቐሉ እምበር ኣይንቕደዶ ተባሃሉ። እዚ ከዓ እቲ ክዳውንተይ ንርእሶም ተማቐልዎ። ንቐምሻይ እውን ዕጫ ኣውደቕሉ ዝብል ጽሑፍ ምእንቲ ክፍጸም እቶም ዓቀይቲ እዚ ገበሩ። ኣብ ጥቓ መስቀል ኢየሱስ ከዓ ኣዲኡን ሓብቲ እንኦን ማርያም ሰበይቲ ቀልዮጳን ማርያም መግደላዊት ደው ኢለን ነበራ።
ኢየሱስ ነዲኡ ነቲ ዘፍቅሮ ወዲ መዝሙር እውን ኣብ ጥቓ ደው ኢሉ ምስ ረኣየ ነዲኡ ኣቲ ሰበይቲ እንሆ ወዲ ክበላ ነቲ ወዲ መዝሙር ካብ እንሃ ኣዴኻ በሎ እቲ ወዲ መዝሙር እውን ካብ ሽዑ ጀሚሩ ናብ ቤቱ ወሰዳ ድሕርዚ ኢየሱስ ኩሉ ከም ዝተፈጸመ ፈሊጡ እቲ ጽሑፍ ምእንቲ ክፍጸም ጸማእኹ በለ ኣብኡ መጺእ ዝመልአ ኣቕሓ ነበረ ሽዑ መጺእ ዝመልአ ሰፈን ኣብ ዘንጊ ስምዒ ዛጌሮም ናብ ኣፉ ኣቕረብሉ ኢየሱስ ከዓ ነቲ መጺት ምስ ጣዓመየ ተፈጸመ በለ ርእሱ ኣድነነ ነፍሱ እውን ወፀት ጊዜ ስድስቱ ሰቀለዎ ለኢየሱስ ማይከለከለ